ما تئی 5000 ءِ واسطہ نہ اتکگیں، ادا نہ نشتگیں، ما وتی حق ءِ واسطہ اتکگیں نشتگیں۔ اے تئی 5000 ای انگا منی پندول ءِ بنائیں، اے تئی 5000 ای، اے دگہ 5000 ای منی ماسی زینی تئی انعامی کہ ترا داتگ، شچا دوئے 5000 ای۔ ماسی زینو ترا مرگ با، ہر چیز زرتا دن کورتے تو نیتا۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں روچا ماسی زینی ءِ یک ویڈیو سوشل میڈیا وائرل ات کہ آ گوشگا انت کہ باریں قدوس بزنجو ءِ دل ءَ چی بیتگ انت کہ آئی مارا زر داتگ۔ ما نہ لوٹیں قدوس ءِ زراں، ما دھرنا داتگ پہ وتی حق ءِ لوٹا، نا کہ پہ زرا۔ اے درگت ءَ بلوچی زبان ءِ کماشیں ازمکار واجہ شہسوار ءَ سوشل میڈیا یک وائسے پہ ماسی زینی ءَ شنگ کتگ کہ ماسی زینی شمئے دوا ہمیش انت۔ آ روچ ءَ شما قدوس بزنجو دیما کت، پہ کندگیں دپے زر دست گپتاں۔ وتی 32 روچ ءِ تکلیپی، نگن ءِ پچگ و ایدگہ چیز شما نہ چارتاں۔ مرچی کہ بلوچ قوم ءَ شمارا ملامت کتا، نی شما گوشے کہ قدوس بیا وتی زراں بزوری، آ وتی وائس توکا دگہ چی گوشی بیا اشکنیں، بلے آئی چی پیسر چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک و شیئر بکنے۔ سلامت باتے۔ ماسی زینو ترا مرگ با، ہر چیز زرتا دن کورتے تو نیتا۔ ہر چیز تئی چم کور چورتگ تا، تئی 5000 کتا دستا کتا تو پندول بنا تا کنداں بچوتے کہ عبدالقدوس بزنجو ءَ شاباش با کہ مارا تے مارا 5 5000 روپیہ داتا۔ نیک چارے میڈیا توکا مردماں کہ ترا ملامت کو، دنیا مردماں شمارا کہ ملامت کو، نشو چم پپ بیتا، آبری شو دل بند ہے، چم کور تم ببلائے۔ باز افسوس گپے واللہ۔ شو بلوچ قوم ہمشی دیرا شو، دیرا سمجھے نا۔ اور ہمار چی مزورتے نا تو عبدالقدوس دیما تو چاپ جنا بیتے، حلولو جنا بیتے، پیسہ زورتا۔ تو ہدایت اللہ، نی کہ دنیا شمارا کہ ملامت کو، شما تکلیفی مفت گواتا برتا۔ شما نا، اے نگن پچا، شما تکلیفی درو شما گواتا کہ برتا، نی شما جالا بتات کہ کھاؤ، ما 5000 کتا قدوس واپس دے۔ نہ، نہ، چو نہ۔ ہمار چی بسوچتے شما اے گپ کہ شما ماہے دو روچا سہ روچا نشتگ تے، تکلیفی کشتگا۔ تو واجہ ہدایت اللہ، قوم سجی بلوچ راج گوادر سنگت ساتگیں درستیں واجہاں۔ افسوس کہ 5 5000 روپے ہر چیز شما راضی بیتگے، چو شما راضی بیتگے؟ شما را زور نہ داتگا، شما دیما ور نشتگے۔ شما را دئیگے ہر کس دل چکی دلے دارتے شما۔ دیکھ مرچی کہ شما را قوم مذمت کتا، یہ دیکھ مردم شما را مذمت کتا، نی گوشی عبدالقدوس خرابے، نہ۔ لہذا عبدالقدوس ءَ بمن نی شما۔ یعنی پدا برے نی شما، پدا شما 5000 روپے دانی۔ نی دائک کہ بلکہ۔ اللہ میں آرتو۔